ده شقة تاني. تسليم خلاص، سلم شقة، بيبان، حيطان، تكييف. مدخنات. ما في تلتون. خلاص شقة شطة، سلمها خلاص. تكييف، جراكب، شباك، احنا كل شيء، بوهية، تكييف، سباكة، كهرباء، كل شيء احنا نركب، بلاط، نجارة، كل شيء احنا نسوي. شركة خدمات الأملاك للمكونات والصيانة. انت ازاي ولا مشكلة كتير. هذا غرفة الشغالة، تكييف، حمام، تحت ساكن صح؟ تحت. غسالة ملابس، غرفة نوم الأولاد، غرفة نوم البنات. هذا الطرقة اللي راح عليهم. هذا غرفة نوم رئيسية، تكييف، كل شيء، حمام، كرسي شاور، غسالة، مراية. ده الصالة، هذا المطبخ، اللي جاهز. هذا حمام مجلس، حمام الضيوف. هذا الحمام الضيوف، كرسي مغسلة. وهذا مجلس، مجلس كبير ما شاء الله. هذا كله تشطيب.